السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ خوش ہو؟ امن ہے؟ تساں یوٹیوب چینل ݙیہدے پیو غفار بغلانی، میں ہاں تہاݙا پیارا دوست، تہاݙا ویر، تہاݙے سامݨے غفار بغلانی۔ اے ہن میر ذوالفقار تالپور۔ ٹھیک ہو نا؟ تکڑے ہو؟ تازے ہو؟ اڄ جیڑھا موسم بݨیا کھڑے نا، بارش آئی ہے اور سخی سرور دا جیڑھا موسم ہے، موسم یعنی کہ سہانا موسم ہے، بالکل زبردست موسم ہے۔ ہیں ٹائم ایں موسم دی اساں بالکل انجوائے کریندے پئے سے۔ ایڈمور پمپ دے اتے موجود ہیسے۔ کافی دوست کمنٹ کیتی پئے ہن اور واٹس ایپ کیتی پئے ہن، غفار بھائی تساں جیڑھا نا یوٹیوب کنے گم ہیوے۔ ادا مارکا بھرا یوٹیوب کنے کیسے گم، یوٹیوب دے ہک حالات ہی کائنی۔ اور کیا کم کروں، نہ یوٹیوب دے اتے کوئی ویڈیوز چلدیاں پئن، نہ کوئی ڳالھ ہے، نہ کوئی قصہ ہے۔ انشاءاللہ بھرا کوشش کیتی پئے سے، ساکوں کوئی تساں سارے کنے انہیں جیڑھا گرمیاں ہن یا ماہ رمضان ہے، کوئی ایسا ٹاپک کہنا، کوئی ایسا موضوع کہنا، جیڑھے موضوع دے اتے اساں ویڈیوز بݨاؤں۔ بقایا ایویں چھوٹیاں ویڈیو بݨا کے اپلوڈ کر ݙیوں، انہیں دا مزہ نہیں رہندا۔ اساں آہدے سے کوئی چیز ہووے جیڑھی وچوں لوگیں کوں سبق وی ملے اور لوگیں دیاں پریشانیاں وی ختم تھیون اور او خوش وی تھیون۔ ساکوں تساں ہک ایہو جہاں ٹاپک ݙس ݙیو، اساں اوں ٹاپک دے اتے انشاءاللہ پورا اترسوں۔ تساں دوستیں دیاں محبتاں، رم جھم بارش ہے، مینہ دی پھنوار ہے، کݨیاں ڈھاندیاں کھڑین۔ آہا ہا ہا ہا، کیا ہی سہانا موسم ہے۔ مٹھی مٹھی خوشبو، مینہ دی پھنوار ہے، ول آوے ڈھولݨا، موسم بہار ہے۔ مٹھی مٹھی خوشبو، مینہ دی پھنوار ہے، ول آوے ڈھولݨا، موسم بہار ہے۔ کھا ڳیاں ہن میکوں تیݙیاں مونجھاں تے مونجھاریاں، ٻئے دے آکھے لڳ کے سٹ ڳئیں توں یاریاں۔ وطناں تے ول جانی سٹ اے تکرار اے، ول آوے ڈھولݨا، موسم بہار اے۔ ساویاں ساویاں ٻیریں ہن، ساوے ساوے ٻور ہن، میلے ہن پکھیاں دے، ٻیراں اتے جھور ہن۔ تیݙے خیالیں خوابیں وچ دل میݙا گار اے، ول آوے ڈھولݨا، موسم بہار اے۔ ایویں تھوڑے جہیں چند شعر بھلے پئن جو موسم سہانا ہا، ایں سانگے اساں آکھے تساں دوستیں کوں سݨا ݙیوں، بٹ شٹ لا ݙیوں، گپ شپ لڳا ݙتی ونڄے۔ تے اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، سلامت رہو۔ ادا اساں تہاݙے نوکر ہیسے، نیاز مند ہیسے۔ انشاءاللہ اساں اپݨا ہک ٻہوں جلدی ہک پلیٹ فارم گھن کے اندے پئے ہیں اور اتھاں کم کریسوں، ورک کریسوں۔ تساں دوست سارے نال تھیسو اور ساݙا سپورٹ کریسو۔ اللہ تعالیٰ تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے، وسدے رہو، ہسدے رہو۔ تے کمال محبتاں ہوندین دوستیں دیاں۔ تے ادا میر توں وی کجھ الا۔ الا یار توں یار۔ توں کیوں نہیں الیندا؟ الا یار۔ الا، الا، الا۔ بھائی الا، الا۔ الا یار۔ پیسے نہیں لڳدے یار۔ نہ، الا یار توں۔ کیا وجہ؟ تھکا ودی میں نہ الاوݨ کنوں۔ یار، ایں تاں نہ کر۔ الا یار توں۔